پنهنجي وڏڙن کان اسان ٻڌندا هئاسين ته بابا جنت جنت ايڏي خوبصورت آهي جنهن ۾ باغ باغيچا آهن، ماکي جون نديون آهن، کير جون نديون آهن. اها جنت ايڏي خوبصورت آهي. اسان کي وڏڙا ٻڌائيندا ها. وڏڙا ته اسان جا گذاريا آهن پر اڄ اسان کي خبر پئي آهي ته ماشاء الله هي اسان جي جيڪي سنڌ يونيورسٽي آهي اها ئي جنت آهي. مون کي ائين ٿو لڳي ته الله سائين اسان کي هي جيڪو سنڌ يونيورسٽي ڏني آهي، سنڌ يونيورسٽي جيڪي اسان کي هي ڏني آهي، هي انهي جنت جو ڏيک پئي ڏيکاري. ماشاء الله هي واقعي جنت آهي، هي اسان جي لاء واقعي جنت آهي جنهن ۾ هر قسم جو فروٽ جو باغ، پودا، وڻ ٽڻ، ٻوٽا، هر شيء هن ۾ جيڪو آهي سو لڳل آهي. واقعي جيڪو هڪڙو ڪتاب آهي جيڪو اسان ننڍي لاڪي پڙهيا هئاسين ته وڻ ٽڻ ٻوٽا ڌڻي اپايا، قسمين قسمين پن بنايا، گل ڦل ميوا ڪئين گلزار، جوڙيا سائين سڀ جنسار، جوڙيا سائين سڀ جنسار. ته هي وڻ ٽڻ ٻوٽا صرف اسان جي سنسٽي ۾ آهن ماشاء الله ۽ تمام نهايت ئي خوبصورت. نهايت ئي منهنجي پويان توهان ڏسي سگهو ٿا ته ماشاء الله هي رڳو وڻ ئي وڻ، هي وڻن، انب جا وڻن، ڄمون جا وڻن، هيڏانهن هي انب جا وڻ، هن پاسي ڄمون جا وڻن، هي پويان منهنجي ماشاء الله جيڪو آهي سو چڪون جا وڻ بيٺا آهن، هي ٻه، هڪڙو هي ماشاء الله بيٺو آهي چڪو جو وڻ، ماشاء الله هڪڙو هي چڪو جو وڻ ماشاء الله. الله جي نعمت آهي اسان جي هي سنوسٽي سرزمين ۽ اسان کي هتي جيڪو آهي سو ڏاڍي خوشي ٿي آهي ته هي ماشاء الله اسان جي يونيورسٽي ۾ هي باغ باغيچا هي ماشاء الله هيڏا وڻ ٽڻ ٻوٽا توهان کي به ڏيکاريون ٿا ناظرين ۽ ڏسو ماشاء الله خوبصورت سنهري جو لطف وٺو ماشاء الله. هي جنهن وڻ جي هيٺان مان بيٺو آهيان هي چڪون جو وڻ آهي ماشاء الله چڪون جو. هي چڪون آهن هن ۾ چڪون ماشاءالله لڳا پيا آهن هي ڏسو هي چڪون لڳا پيا آهن ماشاءالله تان ڏسو ماشاءالله هي چڪون هي چڪون ڏسو ماشاءالله لڳا پيا آهن هي هن ۾ چڪون لڳا پيا آهن بهرحال سڄو وڻ هي ماشاءالله ڀريو پيو آهي چڪن سان. ان کان پوء هي ماشاءالله هن پاسي چڪون لڳا پيا آهن هي پهچ ۾ آهي منهنجي چڪون هي ڏسو ماشاءالله هي منهنجي پهچ ۾ چڪو بيٺو آهي هي چڪو جا وڻن ماشاءالله هي ڏسو هي چڪو ماشاءالله. هي ماشاءالله هي سڄو چڪن سان ڀريو پيو آهي ماشاءالله هي سڄو وڻ هي رڳو هن ۾ چڪون اٿو ماشاءالله. هي اسان جو يونيورسٽي جو معنيٰ هي سمجهو هي جنت آ، هي اسان جي يونيورسٽي جنت جي زمين جي مثل آ ماشاءالله. الله سائين اسان کي هڪ جنت جي زمين جي ٽڪڙي مان هي اسان کي يونيورسٽي عطا ڪئي آ ۽ اسان نهايت ئي خوش آهيون، نهايت ئي جيڪو اسان چيون ته اسان کي جيري جنت ملي وئي آ، هي اسان جي يونيورسٽي جيري جنت آ. وڌيڪ به توهان کي ڏيکاريون ٿا ته ماشاء الله هي باغ باغيچو ۾ جيڪي وڻ ٽڻن، هي ڄمون جو وڻ آ ماشاء الله هن ۾ ڄمون تيار آهن، هي ڄمون بيٺا آهن ماشاء الله. هي ڏسو هي ڄمون بيٺا آهن ماشاء الله سبحان الله. هي مٿي منهنجي مٿي ڏسو هي ڄمون، ڄمون جو وڻ، هي جيڪو بادام جو وڻ مٿان هي منهنجي بيٺو آهي بادام جو وڻ آ هي ماشاء الله. هي وڻ بادام جو آ ماشاءالله هي بادام جو وڻ آ نهايت ئي خوبصورت خوبصورتي جو ڏيک پيا ڏيکارن ماشاءالله هي باغ نهايت ئي خوبصورت آ. ناظرين اگر اوهان کي هي منهنجي ويڊيو پسند اچي ته منهنجي ويڊيو کي لائڪ ڪجو سبسڪرائب ڪجو ۽ دوستن ۾ شيئر ڪجو. وڌيڪ اوهان کي ڏيکاريون ٿا ماشاءالله ته اسان جي يونيورسٽي ڪيڏي خوبصورت آهي ڪيڏو ماشاءالله هن ۾ هي ڏسو اهي ٻوٽا ڪهڙي حساب سان پيا آهن. هي نرسري به آهي هتي. هي نرسري به آهي ماشاءالله جنهن ۾ هي سڄا ٻوٽا پيا آهن جتي يونيورسٽي ۾ لڳندا آهن ڪنهن ڊپارٽمينٽ ۾ رکيا ويندا آهن. هي ڪونڊن ۾ باقاعدو محفوظ لڳا پيا آهن. هن کي مالي جيڪي آهن سي ماشاءالله پنهنجي ڊيوٽي وڏي ايمانداري ۽ سچائي سان ڪن پيا. جنهن هن کي پاڻي ماڻي ڏيندا آهن. هن کي پاڻي ڏيندا آهن، هن جون صفايون ڪندا آهن. ڏسي سگهو ٿا ته ماشاءالله هي صفائي لڳي پئي آهي. پريان هو ڪچري جي ڍيري هنن رکي آهي، صفائي ڪري سڄي. هي سڄي صفائي ٿيل آهي ماشاءالله. خوبصورت منظر جو ڏيک پئي ڏيکاري، نهايت ئي خوبصورت. ۽ اسان جا جيڪي مالهي آهن ماشاءالله هي هن جي خدمت ڪن ٿا، تمام نهايت ئي خوبصورت طريقي سان هن جي خدمت ڪن ٿا ماشاءالله. ۽ اوهان کي به ماشاءالله هي وڻندي هوندي خوبصورتي. منهنجي پويان هي پوري لائن ۾ جيڪو آهي سڀ ڪونڊيون لڳيون پيون آهن توهان ڏسي سگهو ٿا ماشاءالله. ۽ اسان جا جيڪي مالهي آهن تمام نهايت ئي محنتي ۽ تمام همت وارا آهن. جيڪو پنهنجي ڊيوٽي وي آء پي ۽ خوبصورت نموني سان سرانجام ڏين ٿا. هنن کي پاڻي جو ٽائيم آ پاڻي ڏين ٿا، هنن کي ڀاڻ جو ٽائيم آ ڀاڻ ڏين ٿا. هن باغ کي هن ۾ ڪئين قسم جا فروٽن انبن جا وڻن جا انبن جا وڻ جيڪي آهن هتي ماشاءالله آهن. چڪون جو وڻ آهي، الله توهان کي نيڪي ڏي، ڄمون جو وڻ آهي، ٻيا ڪافي پوڌا آهن. وڌيڪ اوهان کي ڏيکاريون ٿا ماشاءالله نهايت ئي خوبصورت سينهري آهي. هتي اسان جي هن سيونيورسٽي ۾ وڌيڪ توهان کي ڏيکاريون ٿا ماشاءالله هي چڪون جو وڻ هڪڙو مٿان بيٺو آهي جيڪي جنهن جا چڪون هيٺ ڪريا پيا آهن ماشاءالله هي توهان کي ڏيکاريون ٿا ماشاءالله نهايت ئي خوبصورت منظر آهي. وري به اوهان کي عرض آهي جي اگر اسان جي هي ويڊيو توهان کي وڻي ته اسان جي هن ويڊيو کي دوستن ۾ شيئر ڪجو، لائڪ ڪجو ۽ سبسڪرائب ڪرڻ نه وسارجو. مولا توهان کي سلامت رکي. توهان کي ڏيکاريون ٿا ماشاءالله هي لائن سان هي سڀ وڻ ماشاءالله لائن سان سبحان الله ڇا سنهري آهي ماشاءالله اسان جي يونيورسٽي ۾ ته نهايت ئي خوبصورت. نهايت ئي نهايت ئي خوبصورت. اسان سمجهون ٿا هي اسان جي يونيورسٽي هڪ جنت جو ڏيک ڏيکاري ٿي ماشاء الله جنهن ۾ هر قسم جا گل وڻ ٽڻ ٻوٽا باغ نهايت ئي خوبصورت هي منهنجي پويان ڏسو ماشاء الله ڪيڏو خوبصورت باغ آ ڪيڏو ماشاء الله ڪيڏي خوبصورت طريقي سان هي ڏسو بيٺا آهن جنهن جي مالي هنن جي خدمت ڪن ٿا مالي هنن جي ديک ڀال ڪن ٿا. مالهي هنن کي پاڻي ٽائيم تي ڏين ٿا، هنن کي ڀاڻ ٽائيم تي ڏين ٿا ۽ مٿان وري هتي پکي به اچي ويهن ٿا، وري هن سنهري جو مزو ڏسي پکي به باقاعدي جهومجي ٿا وڃن. باقاعدي ماشاءالله هي توهان ڏسي سگهو ٿا ماشاءالله هي ڏسو ماشاءالله هي چارو طرف منهنجي جيڪو آهي سو رڳو ساوڪ ئي ساوڪ آ، رڳو ساوڪ ئي ساوڪ آ، رڳو ساوڪ ئي ساوڪ ماشاءالله سبحان الله. هي اسان جي يونيورسٽي سنڌ يونيورسٽي جنت جو مثل آ. هڪڙي ٻي خاص شيء ڏيکاريان ناظرين توهان کي اسان جي هن باغ ۾ جيڪو آ سو نهايت ئي خوبصورت وڻ جنهن کي اسان سنڌي ۾ گيدوڙا چوندا آهن ۽ اردو ۾ ڪو هي منهنجي خيال ليسوڙا چوندا آهن اسان ليسوڙو گيدوڙو اهو چوندا آهيون ماشاءالله هي بيٺا آهن. هي ڏسو ڪيڏا ماشاءالله وڏا ۽ تعداد ۾ بيٺا آهن سبحان الله ۽ توهان کي ڏيکاريون به ٿا هي ڪجهه داڻا جيڪو آهي سو پچجي ۽ هوا ۾ ڪريا آهن هيٺ اهي توهان کي ڏيکاريون ٿا ماشاءالله ماشاءالله توهان کي ڏيکاريون ٿا ناظرين هي هي ڏسو ماشاءالله ناظرين هي توهان جي سامهون هي ڏسو هي منهنجي هٿ ۾ آهن گيدوڙا ڏسو ماشاءالله ڪيڏا آهن ڪيڏا آهن هي گيدوڙا ماشاءالله سبحان الله هي مٿان منهنجي وڻ بيٺو آهي گيدوڙن جو توهان کي ديدار ڪرايون ماشاءالله هي هي هن جا گيدوڙا ماشاءالله هي ڏسو ڪيڏو ڦل آ مٺا ماشاءالله تمام نهايت ئي مٺو ڦل آ خوبصورت نهايت ئي خوبصورت آهي ماشاءالله بسم الله سبحان الله سائين سبحان الله هي هڪ جنت جو ڏيک ٿي ڏيکاري اسان جي يونيورسٽي جنت جو ڏيک ٿي ڏيکاري ماشاءالله هي وڻ ٽڻ ٻوٽا هي ڪانء به ماشاءالله هتي ويٺا آهن سامهون ڪانء به جيڪو آهي سو ويٺا آهن ۽ ڪانء جيڪو آهي سو مزو پيا وٺن سڪون پيا وٺن ٿڌڪار جو مزو پيا وٺن ٿڌي ڇانء وڻن جي ڇانء ٻوٽن جي ڇانء ماشاءالله ڪيڏو نه پيارو ۽ خوبصورت منظر آهي جيڪو اسان جي يونيورسٽي ۾ آهي ماشاءالله هي وڻ ٽڻ ٻوٽا ماشاءالله نهايت ئي خوبصورت وڻ نهايت ئي خوبصورتي سان هنن کي جيڪو آهي هنن جي ديک ڀال ڪن ٿا اسان جا يونيورسٽي جا مالي مالي ماشاءالله خوبصورت طريقي سان هنن جي ديک ڀال ڪن ٿا هنن جي جيڪو آهي سو خيال ڪن ٿا ماشاءالله نهايت ئي خوبصورت هي ماشاءالله ڏسو ڪيڏو خوبصورت گلاب هي گل جيڪو آ سو ماشاءالله پڪڙي بيٺو آ ماشاءالله هي ٻوٽو سبحان الله هي ڏسو ڪيڏي سونهري ماشاءالله ڏيکاري پيو خوبصورت هي هن جا گل هي ماشاءالله هن جا گل هي ڏسو ماشاءالله سبحان الله. سبحان الله. بسم الله ڏسو ناظرين هي منهنجي سامهون ماشاءالله بس جيڏانهن جٿي جٿي نظر وڃي ٿي اتي رڳو ساوڪ ئي ساوڪ آ جٿي جٿي نظر وڃي ٿي جٿي جٿي ڏسو ماشاءالله جٿي جٿي نظر وڃي ٿي هي پاڻي جو ٽينڪ به ٺهيل آ جيڪو هنن کي مالي جيڪو آ سو۔ موٽر هلائي پاڻي ڏيندا آهن. ماشاءالله اوهان کي اهو تلاء به ڏيکاريون ٿا پاڻي جو جيڪو هن ۾ ٺهيل آهي ٽينڪ. نهايت ئي خوبصورت منظر جو ڏيک ڏيکاري ٿو. هي ڏسو ناظرين ماشاءالله سبحان الله ڪيڏو پيارو آ. بسم الله هي ڏسو ماشاءالله پاڻي بيٺو آ، صاف سٿرو پاڻي خوبصورت ماشاءالله ماشاءالله ڪيڏو نهايت ئي خوبصورت آ. هي ڪيڏو آ ماشاءالله. هي سڄو پاڻي بيٺو آهي جيڪو هنن ٻوٽن کي پاڻي ڏنو ويندو آهي هن سان موٽر رکي پائپ هڻي جيڪو آهي سو هن کي پاڻي ڏيندا آهن ماشاءالله. ۽ هتي جيڪو آهي سو هي ڪير اچي ٿو گهمڻ جي لئي ڦرڻ جي لئي هن باغ کي ڏسڻ جي لئي هن جا نظارا ڏسڻ جي لئي هن جا نظارا ڏسڻ جي لئي جيڪو آهي سو هي آهي. اڃا اسان کي مالهي ٻڌائي پيو ته جيڪو آهي سو پريان به ڪو آهي، هيڏانهن به ڪو نڪري وڃ، هيڏانهن به ڪو باغ آهي، ماشاءالله کجيون بيٺيون آهن، ڄمون جا وڻ بيٺا آهن، انبن جا وڻ بيٺا آهن، اسان کي مالهي اتان پري کان رڙ ڪري ٻڌائي پيو ته توهان هيڏانهن نڪري وڃو. ۽ هي پکي به جيڪو آهي سو هنن رکيا آهن هتي مالهين، ماشاءالله نهايت ئي خوبصورت منظر آهي اسان جي سنسٽي جو ۽ ماشاءالله اسان جا جيڪي مالهي آهن اهي ته وڏي خدمت پيا ڪن هنن جي. وڏي خدمت پيا ڪن ماشاءالله انهن کي الله حياتي ڏي ۽ نهايت ئي محنت ڪش جيڪو آهي سو هي مالهي آهن جيڪو هي باغ باغيچو ٺاهي ۽ ان کي هن جي حفاظت ڪري ويٺا آهن ماشاءالله تمام بهترين. ماشاءالله هي ڏسو رڳو ساوڪ ئي ساوڪ وڻ ٽڻ ٻوٽا ماشاءالله سبحان الله سبحان الله ايترا وڻ ٽڻ آهن جو ماشاءالله آسمان به نظر ڪون ٿو اچي. اهو به گهٽ ٿو نظر اچي ماشاءالله سبحان الله ايتري هريالي ايتري ساوڪ اسان جي يونيورسٽي سنڌ يونيورسٽي ۾ ماشاءالله هي جنت جو هڪ ٽڪڙو آ جيڪو الله سائين اسان کي تحفي ذريعي ڏنو آ ماشاءالله سبحان الله سبحان الله سبحان الله ماشاءالله. سبحان الله ڏسو ڪيڏي ساوڪ آ ماشاءالله سبحان الله سبحان الله سبحان الله سبحان آسمان به نٿو نظر اچي ماشاءالله ايترا وڻ اسان جي جيڪو آ سو يونيورسٽي ۾ آهن ڄامشورو يونيورسٽي ۾ ماشاءالله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله هي ماشاءالله نهايت ئي تمام وڏو جيڪو آهي سو کجي جو وڻ آهي. هي ڏسي سگهو ٿا ماشاءالله هي کجي جو وڻ ماشاءالله ڏسو ماشاءالله هي کجي جو وڻ ماشاءالله او باقاعده مٿي چوٽي تي ماشاءالله ڳاڙهيون کجيون لڳيون پيون اٿس ماشاءالله. هي چارو طرف منهنجي مان وچ ۾ بيٺو آهيان هينئر. هي چارو طرف منهنجي ڪيڏو خوبصورت باغ آ جنهن ۾ وڻ ٽڻ ٻوٽا گلاب جا گلن جا موتي جا گل هر شي ماشاءالله هن ۾ اسان جي هن باغ ۾ موجود آ اسان جي هن يونيورسٽي ۾ موجود آ ماشاءالله سبحان الله سبحان الله ماشاءالله هي منهنجي پويان تان ڏسي سگهو ٿا ماشاءالله هي هيٺ هي سڀ پودا ماشاءالله ماشاءالله نهايت ئي خوبصورت منظر جو ڏيک ڏيکارين پيا سبحان الله سبحان الله ماشاءالله سبحان الله ناظرين اگر اسان جي هي ويڊيو اوهان کي پسند اچي ته اسان جي چينل کي لائڪ ڪجو سبسڪرائب ڪجو ۽ دوستن ۾ شيئر ڪجو وڏي مهرباني السلام عليڪم.